ማቴዎስ 24 ብዙሓት ሰባት የደናግሮም እዩ። ማርቆስ 13 ብዙሓት ሰባት የደናግሮም እዩ። ሉቃስ 21 ብዙሓት ሰባት የደናግሮም እዩ። ማቴዎስ 25 ብዙሓት ሰባት የደናግሮም እዩ። ንዕኡ ክገልፆ ክጅምሬ በቲ እግዚኣብሔር ዝሃበኒ ፀጋ ኣብ ረፒት ደ ፖይንት መብዛሕትኡ ግዜ ብዛዕባ ሰከንድ ካሜን ምምፃእ ክርስቶስ ክንሓስብ ከለና ብዛዕባኡ ዘውርያ ፖፕላር ቻፕተርስ ንብረን ቀዳማይ ሰሎንቄ 4 ምዕራፍ ኣይሜን 5 ምዕራፍ ቀዳማይ ሰሎንቄ 4 ምዕራፍ መፅሓፍ ሰሎንቄ ብምሉእ ዳርጋ ኣብ ወንጌላት ከዓ ማቴዎስ 24 ሉቃስ 21 ማርቆስ 13 ወንጌል ዮሃንስ ኣብቲ መጨረሻ ካብ 18 ጀሚሩ ብዙሓት ሰባት ከመይ ከመይ ብዙሕ ዓይነት ሓሳብ እዮም ደምፁ። ስለዚ ፅባሕን ድሕር ፅባሕን ካብ ፅባሕ ጀሚረ ከዓ እሱ ሰከንድ ካሜን ኮይኑ ዳራና ክንከይድና ሎሚ ግን እዘን ሓሙሽተ ክንውድእ ኢና ትማልቲ ተዛርብናየን መዕልቦ ክንገብረለን እስቲል መበል 19 መዓልቲ ካልኣይ ምምፃእ ክርስቶስ ኢና ዘለና ማለት እዩ። ኣይ ኖው ኤን ውድ ብሊቭ ብዙሓት ትህነፁ ትወፁ ከም ዘለኹም ርግፀኛ እየ። ቃሉ ልኢኹ ፈወሶም ከ ካብ ዝኣተዎ ጉድጓድ ኣናግፎም ክብል ከሎ ናይ ሓመድ ጉድጓድ ወይ ናይ ስሚንቶ ጉድጓድ ኣይኮነን ኣትዮም። ገሊኦም ብጭንቀት፣ ገሊኦም ብፍርሓት፣ ገሊኦም ብተስፋ ምቁራፅ፣ ገሊኦም ኣብ ቅድሚ ፀላኢ እንዳንበድበዱ እንዳቀጥቀጡ ካብ ሰማያ ሰማያት እግዚኣብሔር ቃል ምስ ረኣኸ ግን እቲ ቃል ማግኔቲክ ስፒሪት ኣለዎ፣ ባዕሉ ናይ ምውፃእ ጉልበት ኣለዎ። ፍርሓት ናይ ምውፃእ ካብ ሂወትኩም፣ ጭንቀት ናይ ምውፃእ ካብ ሂወትኩም፣ ሕማም ናይ ምውፃእ ካብ ሂወትኩም፣ ፀገም ናይ ምውፃእ ካብ ሂወትኩም ኣሉ። እዚ ቃል ሎሚ ሸድ ዝዛረቦ ዘለኹ መፅሓፍ ክዛረብ ከሎ ኣብ ወንጌል ዮሃንስ 6:63 እዘን ኣነ ዝነግረኩም ዘለኹ ቃላት ሂወትን መንፈስ ከዓየን ከኣቱ ኮሎ ናብ ሂወትኩም ኣይረአን እዩ፣ ብኢድ ኣይጭበጥን እዩ፣ ናቱ ቃል ኣምላኽ ኣይረአን እዩ ብደፈና። ዕብራውያን 11 ካብ 1-3 መፅሓፍ ክዛረብ ከሎ ከምዚ ይብል፣ ዓለማት ኩለን ካብቲ ዘይረአ ከም ዝኾነ ብቓል ኣምላኽ ከም ዝኾነ እዚ ዝረአ ከዓ ካብቲ ዘይረአ ከም ዝኾነ ንፈለጠለን። ሉክ ቃል ኣምላኽ ዝብል ዘሎ ዓለማት ብቓል ኣምላኽ እንተፈጥረ ንስ በለ እዚ ዝረአ ዓለም ከኣብል ካብ ቃል ኣምላኽ ከይብል እንደገና ካብ ዘይረአ ኢሉ። ስለዚ ዘይረአ ቃል ኣምላኽ ታ ባይብ ሰይስ ካልኣይ ቆሮንጦስ 4:18 እቲ ዝረአ ሓላፍን ንግዚኢኑ ንሕና ግና ነቲ ዘይረአና ንኣምን ማለት ውድ ብሊቭ ናይ እግዚኣብሔር ቃል ካብቲ ዝረአ ሕማም ንላዕሊ፣ ካብቲ ዝረአ መርገም ንላዕሊ፣ ካብቲ ዝረአ ፀልማት ንላዕሊ፣ ካብቲ ዝረአ ናይ ለይቲ ምህትፍታፍ ናይ ሞት ድምፂ ከበባ ንላዕሊ ኣምላኽ ተዛረቦ ዘረባ ብዛዕባ ሂወትና፣ ብዛዕባ ጥዕናና፣ ብዛዕባ ናብራና ዊዱ ብሊቭ ን ኮንፌስ ን ዲክሌር ናይ እግዚኣብሔር ቃል ኣብ ሂወት ሰባት ዝብል ወይኮና ንእውጭ እግዚኣብሔር ተዛረቦ ዘረባ ስምዖን እዩ። ዕብራውያን 4:12 ቃል ኣምላኽ ካብ ክልተ ዝኣፉ ሰይፍ ይበልሕ መንፈስን ነፍስን መፈላለያ ኣካላት ሳዕሰር ጥምኣቱ ማለት ናይ እግዚኣብሔር ቃልሲ ማይን መንፈስን ማለት ቅዱሳን ዋትኮል መንፈስን ነፍስን ማለት ካብ ዘፍጥረት 2:7 ጀሚርኩም ኣምላኽ ኡፍ ምስ በለሉ ኔሻማው እንብሎ እዚ ምስኣተወይ ሂወት ኣምላኽ ምስኣተወ ጀሚርኩም ነፍሲ ህያው ከነብለካ። ስለዚ ካብኡ ጀሚረን ተጣሚረን እየን ኣይፈላለያን እየን። ሰብ ክመውት ከሎ ስጋ ድኣ ንመቃብር ከይድ እምበር መንፈስን ነፍስን መንግስተ ሰማይ ይኸዳ መንግስተ ኣምላኽ ይኣተዋ ናይ ኣማኒ ዓለማዊ ከዓ ሰብ ዳኣሉ ሰብ ዳኣሉ ኣስተውዕሉ ቅዱሳን ናብ ስጋ ሰብ ዳኣሉ ናብ ፀንሕ እምበር ብፍፁም ብፍፁም ኣውቶማቲካሊ ኣውቶማቲካሊ መንፈስን ነፍስን ክትፈላልየን ኣይትኽእልን ኢኻ። ቃል ኣምላኽ ግን ኢልካ ካብ ሓይሉ ተላዕለ ነዘን መንፈስን ነፍስን ሲ ከምዚ ገር ይፈላልየን ኢልካ ማይን ፀባን ተሓዋዊዝተሎስ ክፈልዮ ይኽእል እዩ። ካብ ሂወትኩም ጭንቀት ክፈልዮ ይኽእል እዩ። ካብ ሂወትኩም መርገም ክፈልዮ ይኽእል እዩ። ካብ ስጋኹም ሕማም ክነቕሎ ይኽእል እዩ። ጠቢቕኩምን ኣጥቢቕኩምን ዘሎ ነገር ክፈላለየኩም ይኽእል ናይ እግዚኣብሔር ቃላችኹም እዚ ኣብ ልዕሊኹም ሎሚሸድ እወጅ ቃል ስምዑኒ ናይ እግዚኣብሔር ቤተሰብ ሎሚ ሸ ዳይናሚክ ነገር ክኸውን ቅድሚ ትምህርትና ክነግረኩም ቀዳማይ ሰሎንቄ 2:13 ሉክ እንታይ እዩ ዝብል ትቓል ቃልና ከም ቃል ኣምላኽ እምበር ከም ቃል ሰብ ስለ ዘይተቐበልኩምሞ ሰሪሕልኩም ኣሎ ኢት ወርክስ። ኣብ ጥዕናካ ይሰርሕ፣ ኣብ መንፈሳውነትካ ይሰርሕ፣ ኣብ ስጋዊ መነባብሮካ ይሰርሕ፣ ኣብ ብዝነስካ ይሰርሕ፣ ኣብ ኣተሓሳስበካ ይሰርሕ፣ ኣብ ደቅካ ይሰርሕ። ኦ ማይ ሎርድ ኦ ማይ ሎርድ ኣብ ኩሉ ነገርኩም ይሰርሕ ግን እዚ ንዛረቦ ዘረባ ካብ ኣንደበትና ዝወፅእ ቃል ከም ቃል ኣምላኽ እምበር ከም ቃል ሰብ ስለ ዘይተቐበልኩምሞ ከም ሓላፊ ዘረባ ስለይተዛረብክ ደወ ዩ ረሲቭ ደ ወርድ ሃው ኢት ወርክስ ነቲ ቃል ኣቀባብላኻ ሲ ከመይ ስርሓልካ እዩ። ካልኣይ ጴጥሮስ 1:19 ቃል ኣምላኽ ሲልካ እንተዝተውዒልኩም ሙሉ ኣብ ሓደ ዓብ ፀልማት ዝኾነ ድብ ድበለ ፀልማት ገዛ ከም ሓደ ባውዛ ኢድውልዕ ኢልካ
نزستوعلو اللي طغمو إلك قدوسان مثال شدش عسان أربعة تنك زار كله إزعل زي لك تدك أسكا ها كحل وكايو تدسعك كزاربك على لكايو أنت خدك كمرحك إلك إزعل كيو تالو أي تريون بر بيرسن بيرسن كزاربك على لك خل لومي إزعل أبشيوتكم وجنه سلامكم تحلوا يخد بيسوس كفو أيوب صحكم بيسوس دحرت مكرا كيبل نام موسي مسيم تصبت أبا أروق زي أتقبلوها كابز مكرا تقول أنا ولا حدا سيل ولا حدا سيل إلا تصبت أبا أروق تقبلوه بيسوس كابز مكرا ولا حدا تقول أنا سيل إلا ها تصبت أبا أروق أبيت صبكم يخون لكم أبيواتكم يخون لكم أبتعنكم يخون لكم أبدأكم يخون لكم سبيك أوو يا أنتم تخافي تسي ما أعرخن ديك غلوريوس مخانكم ما أعرخن ديك زي أبير كبري خمزة أمت لكم تزب بحال تزعب خمو تزوير ما أعرخن ديك أم دهاسيكم دار أخ موتا أخون لكم هياوك زي أبير زيت ساعات أخون لكم بزعب رأسكم دلكم أما لخاختا زي أبير نرأسكم كمي كم زريعة بعين زي أبير كترئوا من جمركم لومي حدا نقرك نقركم ناك زي أبير بيتسب أربعة عيني إدول نرأسكم دريئة بربعة عين سبات نرأسهم رئيوه قنا قنا سبات كمي قرم رئيوه رأسهم ألاقي بزرئ من أتسأل رئيوه اللو إذا اللي نس إذي سيري يلوخ بيسوس سم إذا اللي نس إذي كابع انتهم سيري يلوخ كابع أمرهم سيري يلوخ ألاقي بزرئيوه عندي كم زي تقم سيراخ كم زي تربح مسرائيخ حيلا كم زي ملكا مسرائيخ بقربة دزرب بزما دزرب ببو دزرب بدا دزرب بفامل دزرب زغوانا يغزري لو مشت أبا أمرهم نجسد الله أتحساسبا أملاخه وزيكونا بسبات تزريو توريرو أمرهم كابتر جيرو ودل سبيريت أي كانسليت أتري ينف لسن نجزي أو ماي لورد جيسس لو معلتي أدنو لسن سيطان يزاربي أي تري أنيخا أف سبات كاريل كاري نسبات كاريومين تانو سومن تانو ورحي كسع زنوق حز باراورون يكاريون يزاربي كاري سب زاربه كادلو تريكون عين سلكا كراي الله كراي رنت لزن تزاربه دحزن نجر قال لك القدسان بتسبات بزعبه أم تزاربه زربة نرقصهم بقير إيوه وهو ما يدور زعبي هاسيا تزعبي هاسيا في الله معرب علم دلهم كمان سعدو دووي دريقه مرة أيا عبيت صحفتهم ها بزرب أكت دقوروا أكشن تألمتوا بهاكم بتليفون ها دريقوا لسن بزح جزي حتى من لون عيسبة مسايد اللو مسخ آخر يوم أبتعد بيتاس أنا قال جل النخو ده حتى تحطه بس تربع له تزارة بزارة I wonder إني إيه تايليو كم زب زح حتى يكون أو كونفيدنس كاجر مني لي خمي خونكم زنوها أنا أرد أنن أنت إتي كم مالتي إلي كم إدي كونكو you know سبات بت سبات مسرة أيوم بت مالك أختي تشو أرم قدر إما مالو تنقركم أنا قدام عينة أربعة عين الله إذا كانسل جري الله سبات بزريقهم نرقصهم كتريقهم توم سبات بزعبهم دزارو أبينا يبغى تهليم أبصرح أبتمرتي أما قدي أبى قلت ولا بترشون خون خالك تفلت لكم مالتي كنت أجان أنت دزار لهم صلوا ديما قارئهم حبر ديما قارئهم تنيهم تمالي أم ديهم ودون كير قال ديما لي أم تايت فلت أنا جرالك تزارو زربا أشش خطبونه تفرسهم تنقركم كلا عينة عين الله كلا عينة كعين الله كلا عين يوم زي أبي ترخوا بدوي أبز ساعة ترخوا يخم عصر ثلاث سنين عصر أربعة أنت أمي لو مدرك إسرائيل نحناس إلهم خا التوم تلاقت ناس كمان بتأري إنا اللو هذا إيش يكون الدكر من أنا كمان بتا نحنا خاص ترى أنا ترسنا فهم بتا تبى جمرة تعلم كمان بتأري إنا اللو من ده أي بكودينة تلا عيني مدبتنا دحر حبريتها خلط سليو هيوات كازلوت ناب كرسوس اتأمنت عم يؤتمرت مسحف قدوس كيف روك تمهارو تدليو بغلطة مقادي تمرتي كتكاثاتولو تخلو اتقدم عي بمقادي ايميل ناب كيفرون ميستري سكول at gmail.com نايمم هاد ليتكم مسلاقكم بدمسن صحفون استدالوه تمرتي ناب ايميلكم يسدادلكم اتيكال اي بمقدد عرقز كيفرونministry.com اتيخو بمنسقاب كتمهارو تخلو
نزبلت حبيتا أب سكرين زلو تليفونات دولنا نزي أقل قلوت استباركم مو حبيركم بمدقات نزي أقل قلوت كتعيو مالت partnership كتكونوا اتدريو أب كيبرون partnership @gmail.com صحافلنا ويكا بزن تليفونات توكسنا بحواري حنشيم تداليو زلقاء فيديوتات بأقو متان كمتعكم نزاك أي حساندو وي نزا دول تقوقو كم زي قال يوم أمانا خام مفرح نعيكو خامين كم تقمتن فلتين كمين كم تحسب أنكو نعي فلتين بلا ريح مالو من لك أو أمر أمانيتك رياني للهو كمين كم درياني نو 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 أي رأى غال أي رأى غال قدام عينت تايزار باللهو تسألائي بزرقوا عيني كي ترأي كالأي نرؤسهم ترقوا دي بلكم بزل لكم دخامن ودكاتن نرؤسهم كي تمنوا سلازي يسأل لهم سلازي ينببكم كم زيقب بأي ودكم سلازي يلي فكات دم تمتي أسخادة ولكا خلو بقود لاتكا نرسها خي تمتات أنت كم أمس لكا لنبر تسألائي بقود لاتكا زاربا كان بين قبل أتوكا سيفلتني بسباتن بتيركا بقود لاتكا خمت أكل أب كريستوس زي كون انتخاسي أبتناتك قدلت أبتناتك performance أبتناتك بقعة حيلا تتم تجميرك رأي مودعك عرباي ودكاتك عرباي هو لما عتسأل له هو أي بمكن هو أي تقدس كن هو كم قبو إيه اللغن بك أهي واتي ترقمتي أنا رأيك إني أملاك كمان بخمي كم تمتن رأي اللغ بزن رأسها ترأي بالكان إذا ما لت أي تسأل لغن غون أي فال إذا ما لت حقا تسأل لغن أي فال من يلو نقرأك كتمان زاربك أكو عيني بزكن نرؤسهم ها ناتكم ايدنتيتي نو بادي ابز مدرزي نرؤسه ايدنتيفاي جبرا يبلن بزخون يخ سبات زلو ادامه تاع ايك نرؤسها بتريا اب طفل اكلاتك بدو تخونك سنك تخونك اب جلك بلا اكلاتك اوشتن دغن دغدلتلو وي حبر قطك وي كرتا اكلاتك هذا بسدا تحستها صراحك تمرتها اذن اخ ايدنتيفاي جبرك كان اذا كونن مجلصناتك ما نصرناتك اذا كون لا صلتي وتك من باب غزيها نو اذا كما ناكلنات بيسوس كريستوس بزي نرسهم كيتريوا ثالث هاي شيطان كتريوا اذا بزي نرسهم ريخما مال شيطان عدرخي مال كتريوا ذل شيطان بزغط ماكم دنو سيطان بزغط مكم زلو رؤسهم كتري ايوا ادليكم ايو اب هيوت عنا صقم دحردا عليكم لا غنزب صقم دحردا عليكم تداغاغم حد نغير يودقكم تدا الله سيطان بزغ اسخاتكم كم زيخو لكم رابع عين مجرشا امرهم تتنقلو امره لقخت كيد كلا نفسي صدخت كيد كلا كم داوود حصان اب قدم طوب اديو مستوبه صد كم زبل صد كتبلو افتن امو ببولو افريس كايو بين عين دا اخر يتلكم لو مشت بيسوسم ناي اغزابير انت غطي مالكم الله ناي اغزابير امرو غطي مالكم الله هاي مالت كاين اغزابير انت ناي اغزابير امرو املخ بزعبكم بزح حسب نرسكم تحسبوا املخ بزريو عين نرسكم كتريوا املخ بزعبكم او ماي لورد باي سو اغزابير اي دقسني عراتوني يقول 24 اور 7 دايز حلاوي خايت تخسني دقسني زعمن حاسب تلقس بزعبك تبلقس انت تبلن حكي بزعبك تبلقس تاي تبلن بزعباي او دقس دي بالله حدر دبلنو السو خي دقس سا هاي دقس كلا خنتو وطعن تن اسرائيل دحلو اي تخسني اي دقس 24 اور 7 دايز نرسهم بين تري والله اب نويح جميرو سبات زقاق يوم كنقركم اب نويح جميرو حتوتن نعي سلامتا اون سبات قصار دمسكر دلو كابزم متغلاغيلنا كاب حش تغلاغيلنا كمنزرنا تغلاغيلنا واي صلمات مسنا نيرو هيوت تاريخنا معلتاو نو مسكرو دلنا نمنتاينا تدعلكم ه زارو وزلخ ناي اغزابير قال مخون صفط سماي مدرن زفطر قال حجي خمان كم سرح كردعكم اب هيوتكم كم سرح اب نبرخكم كم سرح عوت لايف كتحلف دلي سبد الله عوت لايف كتحلف الدلسة بدلها معلتاتك اخبارك الدلسة بدلها The Bible says Yes كدام بيترو سلسة عصر تعصر تغلطي شبوغ معلتات كرئ الدلسة بدلها اوه عبرتو عيسرح جنزب اكب لا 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 لا
صبوا مع التذكر الدل سبالة أوى بدعمي تنقع نو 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 صبوا مع التذكر الدل سبالة أوى بدعمي دالون نو صبوا مع التذكر الدل سبالة أوى من حاس حلو وين لومي عندما تكون تغطى تروه مثالي عسر سلسة فقر خلطة تاي لك أوتس لكم أفو ها زبل سؤولي لك زهان نتن زهان نتن زهان تفقات عد صديد تفقات حدي أم مثالي سلسة شامرة فقر خلطة ريا اللخوي لسلامون أم سلسة شعمة حدي سبت عشر ريا اللخوي كمان مثالي شبه شغلتة إذي سبز دا عصر سيد أنا يكونن السبز دا عصر جي أبيرا يكونن السبز دا عصر ملعخ يكونن السبز الأسرة منفس كل سايكونن السبز الأسرة سبات يكونن السبز الأسرة بعلو نبعلي تأثير لك بتتزاربو زربة تأثير لك لومي نزي يوم تحق قدوس حمسان كتبت بالإسياس نرقصها بعل غفت حيا دبلك بعل غفت حيا بعل غفت أثر كان هو تكاري عنه سب نلبوين ما تحق قدوس هب سب ما قدو بعلي حرسين نبوكنا بك زي أبيرا ترانتاك زي أبيري بدل من ألبان تأليخا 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 زدون غير كسب الله خديخا تماهليلكي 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 زدون غير كسب الله خديخي من ألبان أبكد بأملاك بحد كيس قداي قريبكم سينكم تأليخم نبيعكم كل غيركم واو وديمين تلسكين تمرسل لهم مشات هاللويا قدام أي ملسي ونقل يوهانس عصر تحدى تتأليو كيدم حديثهم نعيدهم من زكرياس يفتو ونبرم معي متأني لكاتا أطيفو زي تملس لك مخنع تفتي غلق أناتو بين غحين كاتا تسعكا مارتا من ماريان حفتن ترى ماريا من مارتا ترى سلبريت قبرو رابع عي معلتو خوينون دحر تسعكا جنا كتما ملو بغوي تغط كونيا كتما ملو نبرا خط كونيا أزمادكا سبايكي سبايتغي دكيخا أحادكا أحواتك فلتها مسارحتها إذا زينا زوات حمزة بل بملهم نأملاه كبرخبو نعاقا خبارخو كأكبو إيام كأكبو إيام The Bible says موزور بيت الإسراش اللي شفق نغلقته أجزعبي هيرينو هير كاب بابلون كاب سبع عمد تأسروه إذا حجي إرح نبلو هارا خلط أنا خلو كم حلم تنبرنا إليكا حاجدي بلنا إليكا يس لو محدا عب سرات هلن يو وي مثالي معرا ثلاثه هي المسي لكم ها نفسك الزمرلك صق متان كي تبلسي كلي فتحك دستعتك كان ابري هو تاوتي خانيلو واي اغزابير ابيوتكم ابي نغير يغبرتن عيلكم ها كزمر متان كلي فتحك بس تسقط حده نمبر 1 لو مشت لو مشيت كاب جل جلسة بجل نقيل خيد هي ياوك زي أبير كاب جل جلسة بات جل خوات سئ لو مشيت هي ياوك زي أبير كاب جل جلسة بات فرحات خواتي أب جل جلسة بات تصفى خاتيو أب جل جلسة بات حيل خوني look oh my lord Jesus أزي أفكرك نبرم أي متاني سلز أفكرك كم دم قال له أوه تفقيرك تخلي إيتك إنك زاربكم شق ورم الحسكة منالبات أملاخ مليسوه منالبات أملاخ يبو خبص ميا ندم بدبدا خوشت خد دوتة أبكاري خان تقول ده حزم ودم صبات جين ده أسر كي بعلى خد أسر كي خيطهم كم يجي أسره اللي خد تمسي خد زي أبي رديني دبها مليس اللي يزبها ماركوس أسر تحد عسران سلسلة عسران أربعة زحاتكم مو كتكم بليوهم أمونو أي بلن أتصفين تلتلن نبتس هذا ربي كاي كذا زحاتكم وها كم تقبلكم ما إيمانك خان لكم already كم تتبرك كيا خوف الكاد اللها كيد ساكاس تقبل كاي خاين لك لو مشت أجوهم هي أوكس يا أبير موسى خان لكم كم برك الله علي سلسلة كبتاسي وايز بالكم معرف يو نقول لك ليهم معرفكم كم زي نو كم استقطت أم زغتر خبركم ثلاثة مئة ونص أنا يلوكو أم باكم حدا حمشة بزمانكم ولا تنقرخم زي تأمنوا قبل خبرك وايد زي تأمنوا كم حالا من نبرنا قبلها ورد عصر تخلت بيتروسكم كوتسكم الحلم مصل نبرك وايد
ملأخ مش خزار وخلص حلمي حق ديو كسعت بل أتاز دار السعيز نبور كنديو زكريا أبي أنت ما نسي كل هذا حد كان يقول عوا تواهي بكال لو تورس لا أنت قدم بس زين الساعة تايو هي يا أبي رسع ده درس ساعة كان يتصلت مش تمال تمال ذكره لبعد كذي درقة درس ساعة كان ما تجزي أبي رح سكر خلي كم يعني تأمل خدنا نبلغ نحنا هي أو كوي يسرح كوي تي هو وش أني أنت يا ميقربني هنو ال أزيفلا أدياش من دوبالا سترابوتا بلاك راستس لومي سبر زيناي I don't know لومي سبر زيناي تك كا بريك داون نا بريك سرو تموتو لكزي دس يبالكم أزبك زي عبير أو بروميس كأتوالكم حدا عبو بروميس كأتوالكم سمعني حانتس أبلع ليهم زقوي جو معالطاو متيه ناي سماي مدرن زفترة قالك زي عبير كقوي جبلع لبيت أصابكم كقوي جبلع لدكوهم كقوي جبلع لهواتكم كأتعالي أي رسيف تقبل جلو الزارن كأنهم سحاقوين ترايبو لنبر أني كونكم سخاتكم أي كونكم إزي سماي مدرن زفترة قال تاريخ هواتكم تاريخ دكوهم تاريخ بيت أصابكم كم زغير قسانيا حانتسب حدك زي خمزيلاتني أبقوا بقى أنا قد سألنا إمنتك أصل زقوي جمالتي كل تاريخنا إذا كان يسب إياه كل غم تلوات تطلع مسارة بتلي أنت هيدا إليها هلا يكون إمنتك أبقوا بقى وتسخة توتان عسر تدق على الوين حكا عسر تدق تزارة بنت كم زي عايز قبلني لوم مشات تلقون هذا آمين أبي تسوكم آمين نعم أمر سب تاني دابلو ما تكمل دا هاي مالتي لا تزاري وارخو دابلو خلو مالتي هون تحفصني را كوسر زي بلوم سبعة لومي زاربكم على لخنا إجزاء غير كلام عليهم أبلع الدقهم زارب على لخ أبلع التعنهم زارب على لخ أبلع البيت سبكم زارب على لخ أبلع البصوتكم زارب على لخ بيسوس سم حلوة أملا قبل عليهم يصنع كفو أي رخبكم المات قبل عليهم تقنتي أنا إذا حسوا فايسي ها كاب كبرنا كبر إخهم تخلو حلاو يخهم أي تخسني أي دكسني رأس تراي إمبل ترا أي تخونني يخهم تحلف هو نجر نفسنا يغيري أجزي أبي رأب عليهم تصادق تبايلو تواعي My Lord Jesus Christ ولا حدي ولا حدي What the Bible says لوكاس إسرائيل عصر تحمشته ولا حدك ما قوتو زيك الافن تؤمن هبكم غنو نزل السخم تزاروا ودلوهم زربا توجوا ودلوهم نا امنت قال ولا حدا دوكو بلو اي كئلن David is a liar It's no need to say again and again The Satan, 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 Satan No اي تموتني بيوت كنبري نا اكزيابي سرح كور رئيزون منبار كان يترفكا سرح املاح كالزمتي أب جزاهم سيدان صرحون أي وراء أب دقهم الزينة أي سمع أب بيتسبكم بزعبا هسترز يدفع حنسى أن حوارون سم كريستوس يجنن هو ورادا دادا بوسا إجلاش بنتوفار داس بجنديا لولا ميندا ستر على بيغاتايا سخاتكم مالت إجزيابي ريلو بلين عينيكم كويل Oh my Lord Jesus. أنا نبزي سخونة سبخونة قبر خيري نبلين عين خاطن كفا كأد بلين خبدان نخل زي أبي هريلو بلي نعاخم تن كفا كويل كم يتري قوال لهم نرؤس قول عب سخونة سبات تزار وتمنوا الله قول عب أمرو قول عب تحساس فازو لهم سبات أبلع لهم بالتزار وبو زربا سمايا بدرين زفات أرك زي أبي كاركليت جيرو زعباكم تحسو صواق عدا قاتقتو بلين عين أخم كيرو زخبركم تخاتاتلتنا منالبات لوم معلتي كريستوس يسوس كم تهيواتو زهابني هيواتي كبودة اللي أمونين سحات صالت كتسالي دلي اتولو إذا أنا زولو قادة دحري دقمنا وكرم أملاخ نغرا
قويتا يسوس يمسكنا كالوخ قالك أخسمع قزيز تزهب كاني أنا حتي أتنياي يناخي نسغاس لي كتبل كاو سماي كم زمتاكا كم تسغلكا كم زموت كان تسيقاون أبيوان أملاخ كم زلخا ومولو قلب يأمن بعافيكا يمسكرا اللوخ قويتا يسوس هيواتكا كم زهب كاني حجي لبي هبكا اللوخ سلا تقبل كاني تمسكن حجانا داقم توليدي حتي فترة كوينيه بسم يسوس آمين.